السلام عليڪم سنڌ آن لائن اسڪول ۾ مان آهيان عامر خان. اڄ اسان پڙهنداسين define finite and infinite sets, محدود ۽ لامحدود سيٽن کي بيان ڪرڻ. سڀ کان پهريان اچون ته محدود ۽ لامحدود. محدود جو مطلب آهي ته اهڙي شيء جنهن جي ڪا حد مقرر هجي، مطلب محدود حد تائين ڪا حد مقرر هجي، ۽ اهڙي شيء جنهن جي ڪا حد مقرر نه هجي ان کي اسان ڇا چوندا آهيون؟ لامحدود چوندا آهيون. ٺيڪ آهي. هاڻي انگريزيء ۾ فائنائيٽ مطلب محدود، جنهن جي حد مقرر هجي ان کي، ۽ انفائنائيٽ مطلب لامحدود، جنهن جي حد مقرر نه هجي. هاڻي انهن کي سيٽ ۾ بيان ڪيئن ڪرڻو آهي؟ سيٽ اسان وٽ هوندا، هاڻي اسان کي ٻڌائڻو آهي ته ان مان ڪهڙا سيٽ محدود آهن، ڪهڙا سيٽ لامحدود آهن. ان کي ٻين ورڊس ۾ جيڪڏهن مان چوان، ٻين لفظن ۾ جيڪڏهن مان چوان ته بابا جنهن سيٽ جا ايليمينٽ اسان ڪائونٽ ڪري سگهون اهو محدود آهي، معنيٰ فائنائيٽ آهي، ۽ جنهن سيٽ جا ايليمينٽ اسان ڪائونٽ نه ڪري سگهون، الاهي گهڻا هجن، ته پوء اهو لامحدود آهي، معنيٰ انفائنائيٽ. ٺيڪ آ، اچون ٿا ايگزامپلس تي. پهرين ايگزامپل اي ۾ اسان کي چئي ٿو هڪڙو سيٽ آ، ان جا ايليمينٽ آهن 2 4 6. ڇا اهي ايليمينٽ مان ڳڻي سگهان ٿو؟ ها. گهڻا ايليمينٽ آهن؟ 3. ته مينس مان ڪائونٽ ڪري سگهان ٿو، اهي ايليمينٽ ڪائونٽيبل آهن، ته معنيٰ اهو ڇا ٿي ويو؟ محدود سيٽ ٿي ويو. ته ان کي اسان ڇا چونداسين؟ اهو اسان جو فائنائيٽ سيٽ آهي. بي ايگزامپل تي اچون. هن ۾ ايليمينٽ گهڻا آهن؟ 1 2 3، پوء 3 ڊاٽس آهن. 3 ڊاٽس جو مطلب آهي ته ڪنٽينيو، اهي هلندا ٿا رهن، ڪٿي اسٽاپ ڪونه ٿا ٿين، اڳتي هلندا ٿا وڃن. ته هاڻي اهي نمبر الائي ڪٿي اينڊ ٿيندا، اسان کي ڪا خبر ئي ڪانهي. مطلب اهو سيٽ محدود ناهي، ان جا ايليمينٽ اسان ڪائونٽ نٿا ڪري سگهون. ته اهو ڇا ٿي ويندو؟ انفائنائيٽ. سي ايليمينٽ ڪائونٽ ڪري سگهون ٿا، 3 ايليمينٽ آهن، مطلب ڪائونٽ ڪري سگهون ٿا، فائنائيٽ. ڊي ڇا ايليمينٽ ڪائونٽ ڪري سگهون ٿا؟ ها. ته هي به ڇا ٿي ويندو؟ فائنائيٽ. اي ڇا ايليمينٽ ڪائونٽ ڪري سگهون ٿا؟ لاسٽ ۾ 3 ڊاٽن، مطلب اهو ڪنٽينيو آ، هلندو ٿو رهي، هلندو ٿو رهي، خبر ناهي ڪٿي اينڊ ٿيندو، الائي ڪيترا ايليمينٽ هوندا، ڪائونٽ نٿا ڪري سگهون، لامحدود آ، انفائنائيٽ. ڊي سيم، هي به هلندو ٿو رهي، اسٽاپ ئي نٿو ٿئي، ڪائونٽ نٿا ڪري سگهون، انفائنائيٽ. ٺيڪ آهي. اهو سيٽ جنهن جا ايليمينٽ اسان ڪائونٽ ڪري سگهون، جنهن جا اسان کي خبر هجي ڪيترا ايليمينٽ آهن، اهو اسان جو محدود سيٽ آهي، فائنائيٽ سيٽ آهي. اهو سيٽ جنهن جا ايليمينٽ ڪائونٽ نه ڪري سگهون، اهو لامحدود سيٽ آهي، انفائنائيٽ سيٽ آهي.